ئەمدى ئىككىنچىسى كېلدى. مانا بىرىنچىسىنى دەپ بولدۇق. يولۋاس ئۆلتۈرۈش. ئەسلى ۋۇسۇڭ بىر مەستلىكتە نەچچە خىل پسىخىكىسىنىڭ ئۆزگىرىشى بىلەن، بىر تەۋەككۈللۈك بىلەن ئۇچراپ قالغان يولۋاس. ئەمدى ۋۇسۇڭنىڭ قەھرىمانلىقىدىن شىمىڭشىڭنى ئۆلتۈرگىنى كېلدى. ۋۇسۇڭ شىمىڭشىڭنى شەخسىي ئۆچ، ئاداۋەت ئۈچۈن ئۆلتۈردى. شۇ چاغدا يەنە ۋۇسۇڭ، ئاباي دېدۇق، ناھايىتى بەختلىك كۈنلىرى ئېچىلغانتى ۋۇسۇڭنىڭكى ھاياتىدىكى. ئاكىسىنىڭ ئۆلۈشى بىر ۋەقە تۈپەيلىدىن ۋۇسۇڭنىڭ تۇرمۇشىدا يەنە چوڭ ئۆزگىرىشلەر بولدى. بۇ ئاكىسىنىڭ قىساسكارىنى بىلدى، شىمىڭچىڭ ئىكەنلىكىنى، ئۆلۈشنىڭ سەۋەبىنى ئۇقتى. شۇنىڭ بىلەن بۇ قانداق قىلدى؟ يەنە قىلىچنى كۆتۈرەپلا بېرىپلا شىمىڭچىڭنى ئۆلتۈرىمەن دېمىدى. بىز تېلېۋىزىيە تىياتىرغا قايتىپ كېلىلى، كىتابىنى كۆرگەنلەر كىتابقا. بۇ ئاۋۋال يەنە بۇ ئىشنى قانۇنلۇق بىر تەرەپ قىلىش. قانداق قىلىدۇ؟ ھېلىقى ئۇستىخاننى ساقلىۋالغان، ھېلىقى جەسەتنى ئۆتكۈزۈۋالغۇچى ھېلىقى ئادەم بىلەن كىچىك شاپتۇل چاتىدىغان بالىنى ئىسپاتلىق ئەكېلىدۇ. بۇ يەنە قانۇن يولىدا ھەل قىلماقچى بولىدۇ بۇ ئىشنى. لېكىن